سيطان غانيان بيلهور بيلزول دياولوس عودون لجيون بزحات اسمات نيواغان اغاننت كابل غورو حدا مستوعلنا يوسدو سب انسسا يخوني مستوعلي سناي زبحال زلو اوزي اغرا منغد انت طالب سناي اوكي تولتلس حدا سا زوم ጫት ልጥቀሙ حشيش ልጥቀሙ انا لقربم ساعات لمتايخم تقومو تولم تلوس ايمرو ስለዘነቃቀህ ዋና ደሊና ያለለና ግን እትል ወደቀ መንፈስ መናፍስት ንውሎም ርኹሳት መናፍስ ልወደቁ መላእክት እዮም لودو ملايت دما خمز فرس يا كهن المثالي زفرس دياقون زفرس قشي تاقلم يفلطاي القدسنا غنا يتكمل تا بتعامل تفوتيا امينخا بموت مفناو تبتعامل تفوتيا عركخا بلا يربح نجر سب خم انسا لا ترى بلا يتقم چقچق اوزي اتولي تبحال قلال لهليت نجر سانت قست مغبار سبات بقن مخنيات منفس اغزابير لا رحقو منفس شيطان لقارو حول قتله سويتون سوء لقتله سويون سويت لقتله بيتسب بصح شجر لا بس حنري زينا من منفسيت الناس منفس شيطاني تبتعامل تفوتي امين خاص امزيكو يا سايلو ليل وري يمص تبتعامل تفوتي اميناس كتطراطرو بحشت تسفعك صلمت فطرا وقع يمص فلفل هفتي اغزابيري دخنت ببحري ونصح خين خدها حطيات مالت يخوني همزيان هو لهفتميان هي البال مس منفس اغان مستنقلا سلتحز يمسل قزم ساز يمو لاو تنقلا لزنبلي تاريكم تنريت لنا زي احفتي ما تكيت خوني لهم ما بقى خفتنا دنريا يلم خفت تبلوات اللوغن اب حشت نقات دينا اب قال كدانا امونات دينا اب بيت امنتنا خمت بيت كريستيان تدلي نغلغل دينا حمين هنا يلخ عرسخا مفتاش يدلينا شيطان حقي او سلازيلا بحق ايصنن قز حشاون ولا سبس حمي عينتيو حدا ايتاي مسلس حشاو لبالس فصيم حق لي ناغر المسلي وهني حقي ناغر يحساوي اندياو لمتاتاتوي اللينا خاص كعتو حق لامصي لوغ نغر ግን مس امن خايو ناتو مسغركا ግን بحق ايصني مخنياتهم حقنيا سلازيخونه حقنيا زبيو بحق لصنع به حساو سب بكتامنو هليناخا لكتو مجمري حق يمصي بحق غنا يصنع زي ادما نادياولس منفسيا حقي او سلازيلسي بحق ايصنعن حساوي اب حسات ون سلازخونه حسات كزارب كلو كبعلو يززاره قزغلي سمعي تي حقي تي لسمع حقي مأتوي يتقمو كاو نعلي يسخلو دياولس غن سمع طرح يكون يفطر امتي بنقد عالم مكافافلتي نقد للو نحشت مكافافل من تيلنا شيطاني منفس شيطان توهاد سب دما حشت يكفافل فطر ربي او غزينا بتعامل حزنني بزحات حسوتي يخفلهم حشيوم فطيرهم سبسله لصلمو تلصلو وسب كصلمو لمنتان بل صحيفه صحاحيفه لقل يصلمنا تيلو لخفل لمسات نيو بسم الله والد ومنفس قدوس احد املاك كوران اوش تعدن اوصان زلهم صعبت امنت كريستنا እግዚአብሔር አምላክና ፈቃዱ ሆይኑ لما انتي سلا ناي اغاننت ابلع لك سوازو صحو شجرن اغاننت من يوم زبلن خن فقاد املاك كنمهارينا خلاتنا እግዚአብሔር مستوعب لبنا يعدلنا خن فقاد املاك لما انتي كنمهارلو نخل هيل قال لا بقولاسي سواس تصحافه معراف 2 قطر 7 هيل قال ملعن غيرنا كنمهارينا قالو دما خمزي يبل وصنو بهايمانو زتمهركمو كم تستمهركمو بهايمانو صنعو قدوس باولوس زي لا بقولاسي سواس تصحافه ملختي سب تماهيرو سب بهايمانو صنيعو سب بامنتو طنكارا خوينو كنبر كلو حيل اغانت يشنفيو بزحات قال እግዚአብሔር ተነግርዎም ነገር ግን በሃይማኖቶም ዘይጸንዑ በአቋሞም ዘይጠንከሩ محدر اغانت خوينم አጋንት መጻወት ዝሆኑ ብዙሓት ሰባት ስለዘለው ካብ ጥንት ፍጥረት ጀሚሩ ቅዱስ ጳውሎስ ላው ቆሮንቶስ ሰባት በጽሐፎ መልእክቲ የረደና እሱውን ቅዱስ ጳውሎስ ታይልብል ኣብ ኻላይ ቆሮንቶስ ምዕራፍ 11 وصري ثلاثه رئيت لنا وبهتو افره يوجي كما اروي مدر اساتا لهوان بغهلوت انداي لام يماسن لبكمو ام يوهاتو ونصح لكريستوس غنا خمت تمن بغرحو نهوان زسحتا خمو نسخاتكم ون بحساوهم تتاليلكم
كابتن كريستوس زلكم قنعون نصهن فقري كي ترحقوا افرح الله زهيلك قالزي كابتن تفترت جميرو يقدس باولوس زمهرهم زلو كمتي تمن بجورحون هيوان زسحتا خمون كريستوس نسخاتكم بون بحساكم تتاليلكم كابتن كريستوس زلكم قنعون نصهن فقري كي ترحقوا افرح الله غيلو عزب زهيلك قالزي هيوان تا يا خوينا من يسحيتوا هيوان بجورح تمن خميت تاليلا تتمن زبهال زلخ منيو بمعنات أبزع كفلة جزيزية كنمهارينا دقيمة لخلاتنا أملاكنا جزاير مستوعب لبنا يعدلنا مخنياتهم مستوعب لحزي هاليو زنم خاتنا تمهار ترجم سلزي ولو قدس باولوسون هيوان بجورح تمانية تتاليلا جورح نولا لمتلال سبب المشواد لتقم كافتم انسات اوريز فترات نريت لنا كافتم فترات كله سي غراح وي دما تنكلنيا نيرو يبلول تمن كاو دق ساعتو نتنكل نخفات نصبقا كيهونس سبب المتلال غراح زغون سوات له قدس باولوس كريستوس مستقبلو امنت እግዚአብሔር دحر ጊዜ كيسحتو كا ሃይማኖቶም كيناوصو بزحات حسوتي نبيات اب زمن نبيات ونيروم اب زمن كريستوس ون بيص حساويان يبال مساواريات ودنا غدني نا كريستوس تمرتي يبالاشو زنورو بزحات سلازنورو ازي لمؤمنان اشغاراي سلازغونه خمتي اما اخل سرنا يخردات زلو افتوم ناي كريستوس حواريات ون حواريات كيخون حواريات زمسلو لأخو እግዚአብሔር كيخونو كاب እግዚአብሔር تلأخو زمسلو متالولو سلازنورو ازي አጠንቂቁ ይናገር ማለት እዩ ናሄዋን ታሪክ ትምሪት ለና ቀጥታ ለብጥን ተፍጥረት ይወስደና ሄዋን አወሪ ዘፍጥረት ምዕራፍ 2 ቁጥር 16 እስከ 17 ታይብል ወአዘዘ እግዚአብሔር ለአዳም ወይቤሎ እንኩሉ እዛሃለው ውስተገነት ብላ ወእምጽዛሃለው ወእምጽዛያሬ ወያለቡ ሰናየ ወእኩየ ኢትብላ اسم بقلة تبلع منه موتت موت مالت لو تقرنيا تنغيرو تلنا اب زفترات معرف قلته قصري 16 اسك 17 زل هاي لقال እግዚአብሔር አምላክ ድማ ንሰብ ካብቲ ኣብ ገነት ዘሎ ሁሉ ፍረኦም ብላዕ ካብ ፍረታ ጽቡቕን ሕማ ክፉን እተፍልጥ ኦም ግና ኣይትብላዕ ከአን ተበሊዕኻ በታ ዝበላዕኻላ ማዓልቲ ሞት ክትመውት ኢኻይሉ ኣዘዞ ይብል ኸዚ በአዳም አቢሉ ለሄዋን ናሄዋን ሰተቱን አዳም ሄዋን ስለዝሆነ እግዚአብሔር መጀመሪያ በዘይፍልጦ አዳም ሄዋን ከይጋገዩ ካብ ገነት ዘሎ ዛፍ ሁሉ ወይ ኦም ብልዑ ይልዎም ነገር ግን ጽቡቕን ሕማቕን ካብ ተፍልጦም ኣይትብልዑ ካብኣ ተበሊዕኻ ሞት ትመውት ይኻይሉ በያው ቃሉ እግዚአብሔር ከምዝ መዓዶም ከምዝ አዘዞም የርኤና ማለት እዩ እዚ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 2 ቁጥር 16 እስከ 17 ዝንሪሞ لابز فترة معرف سلسة قطري 4 تنختلنا جن ويبيلا أرويم لبئسيت أكو موتزت موتو الله اسمه أمر እግዚአብሔር كما أمئلة تبلو منه يتفتح أينتكمو وتكون كما እግዚአብሔር وتأمروا سنايا وأكوية بتعامي بلحزن ملكعو اتتمن نتاسبيتي እግዚአብሔር بتا كابات والعلا معلتي عندكم 5 خفتا كم እግዚአብሔር ውን ከም ትኾኑ ጽቡቕን ክፉኡን ድማ ከም እትፈልጡ ስለዝፈለጠ እዩ ኣይትብልዑ ዝበለኩም በር ከቶ ኣይትሞትን ኢኹም በላ ይብል ከዚ እኔና ንርኢ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 2 ቁጥሪ 17 እግዚአብሔር ቃል ጸበለስ ከም ዘይበልዑ አዚዝዎም ኣሎ ንኸይበልዑ አዚዝዎም ኣሎ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 3 ቁጥሪ 4 ድማ ጸበለስ ተበሊዕኹም ሲ እግዚአብሔር ከም እግዚአብሔር ኮይንኹም ሰናይ خفوئي كي تفلطو እግዚአብሔር ስለዝፈለጠ ይምበር አኮ ሞተዘትሞ ሞተይት ሞተይሉ ገምጢሉ ከምዘምሃሮም የርኤና خزዚ بمن لسان يتناغيرو بمن امثال يتغليص للتن ولتلنا بتمن امثال شيطان تغليص لله مخنياتهم اوزي اغاننت من يوم لبل عبد حرب صفحات كون رئيت خنا تمني للناغر لله اسكع خزي از تمنزي جن تمن يخونه لا اكسيماروس لافتي بسفح نا ايبيفانيوس درست هنا مصحف اكسيماروس نختلنا
አራዊት ሁሉ ወይ እንስሳት ሁሉ ለአዳም ሔዋን ይኸዱ ነይሮም ተኸዱ ተለው ግን አርያ ምድር ከምታ አንተ ወልገለጽናዮ መልካዓውን ቆንጆ ነይራ አፋጣጥራውን ከምት ኸዝን ሪያ መሬት ልትኸድ ከይሆነስ ከም ገመል አርባዕተ መሓውር ከም ዝነበራ ቆመና ከም ዝነበራ ከም ሰዓትን ከይድ በይነይ ክኸድን ይላ በይና ትኸይድ ከም ዝነበረት ተኸተላ ግን ንአዳም ሔዋኒ ጸላኢ ሰይጣን ተኸቲሉ ምስኣ ክኸድ ከም ዝደለየ ነገር ግን እስኻል መልክዕውን ክፉል ለአፍንጫውን ሽታኻ ሕማቕ ስለ ዝኾንካ ምሳይ ክትኸድ ይብል ኻይ ከም ዝወለቶ አክሲማሩስ ልትንትነና ማለት እዩ ካብ ዘፍጥረት ወፃ ዘሎ ካው ግን ናተይ መልክዕ ዝፍለጥኮ ናትኺ መልክዕ ርኢ ላዋይ ትርኢ ተሎ እዩ ናተይ ሕማቕ ርእዩ ላዋኽ ትርኢ ተሎ መልክዕ ሳውዝኒዮም በይል ለድንቐኪ ናተይ ሕማቕ ተሃሊ እዩ እስኺ በይንኺ ቆንጆ በይንኺ ትኸድ ኮይንኺ ግን ልመን ርኢ ከነጻጽረክ በማለት ውዳሴ ከንቱ አታሊልዋ ይብለና ስለዚ ከም አክሲማሩስ አገላልጻ ተመን ብዙ ውዳሴ ከንቱ ዚ ተታሊላ ለባዕላ ሓዚለክ ክኸድ ኢልዋ መጀመርያ ተሓዛዚልና ንኸድ ኢልዋ መጀመርያ እሱ ሓዚልዋ ሓርቆሩ ምስ ኸዱ ግን በጻሕ ግዜ ተባርዮ ሕዘል ንባ እና ምብርራይና ግዜ እኮ በጽሑ ኢሉ ተሓዚልዋ ምስ ተሓዘለ ግን እንታይ ኮይኑ ላው ሰውነታ ይተዋሂዱ መንፈስ ስለ ዝኾነ ሰይጣን አውዚ ሰይጣን ጋንየን ቤልሆር ቢኤልዘውል ዲያውሎስ አብዶን ሌጂዮን ብዙሓት አስማት ነዋጋንት ነገር ግን ለትምህርት እንታን ሁሉም መጥቃስ ግዜ ከየብል ሰይጣን ወይ ዲያውሎስ ብዝብል አሕጽርና ንርአይና ማለት እዩ እዚ ተመን ወለለና አብአ ዝሓደረ ሰይጣን በአዳም አነጋገራ ድማ ከይሲ በማለት ይልገልጾ አበ ኩሉ አቦና አዳም ማለት እዩ በሐምዚ መልክዕ ተሓዛዚሎም ላብ ገነት አው ሰውነታ ተዋሂዱ መስአተወ መጀመሪያ ዘቀረበላ ሰላምታ ከም አክሲማሩስ አገላልጻ ለአዳም ሰላም ለከ ኦ አዳም ንጉሰ ሰማያት ወምድር ይልዋ ና ሰማይ ና መሬቲ ንጉስ አዳም ሰላም ለአኻ ይኹን ትለተለ ፍልጥ ከይሲ አስተውዕል አነ ና ምድርን በይ ና ሰማይ ንጉስ አይኹን ኸይሉ ቀጥታ ቃል ይተቀበለይ ውዳሴ ከንቱ ስለዘይ ተቀበለሉ መስኡ ክራኸብ ደልዩ አቀዲሙ ስለዝወቅዖ መስኡ ግዜ ከጥፈ ይደለየ ሰይጣን ተንኮለኛ ስለዝኾነ ካው ቀጽል ግን ናመን ኸይድ ይብለና ላብ ሔዋን ሰላም ለቺ ኦ ሔዋን ንግሰ ሰማያት ወምድር ትብላተለ ውዳሴ ከን ደስ ይልዋ ቃሉ በተሐጓስ ተቀበላቶ ቦታ ረኺበን ይኽሉ ሙውጋዕ ጀሚሩ አፍቶ ወግዕት እንርእተለና ቀጥታ ኸይዱ ልምታይኹም ጸብለስ ለይትወል አይኾነ ይልዋ መደናገር ሕቶ ይሓቲቱ እግዚአብሔር አምላክ ሲ ካብ ኣብ ገነት ዘለው አዋም ልምንታይ ከይትወልዑ ኻልኺልኩም ይልዋ በሐፈሻ አረ እግዚአብሔር ኣብ ገነት ዘለው ዛፍ ሁሉ ክንበልዕ እግዚአብሔር ፈቂዱልና እዩ ነገር ግን ከይንመውት ኣብ ማእኸል ገነት ካብ ዘላ ካብ ጸበለስ ለከይንበልዕ ከይንትንክፋውን ኢላ ባዕላ ግን አዚዝና እዚ ድማ ተመቅኒና ከይኾነ ሲ ከይንመውት እዩ ኢላ ነጊራቶ ከዚ ቀታሊት ሙኻና ምስተረደአ መን ያታ ጸበለስ خم يوم بسبلس مخنيات كبار رزخلو يو تنتن يحسب يجنق نيري اسبلس تبلعهم موت خمس موتو سلاز فلتاجن كتا تلولنا يعنتو اي موتي اسبلس تبلعهم جن سناي صبوقي خم تفلت እግዚአብሔር سلاز فلتا خم እግዚአብሔር كيتخونو اي خلقي لكم يلوا ازي امس فلات ايخينا تتالينا اوزي كنستوعل زلنا سيطان كل غزي حالاي مسيلو روح مسيلو حجاز مسيلو يلمصمبه قطا بتقاومو خفاته يገልጽي خازل هيوان ካብ ገነት ከባራ ተለላቶ ቦታ ከመንጥላላ ጻረላለ አምላክ ክትሆን ኢኹም እግዚአብሔር ክትሆን ኢኺ በማለትዩ ሰው ይክዋለሎ ለዚ አይውን ቅዱስ ጳውሎስ ከምት ተመን ብጉርሑ ነሄዋን ዘስሐታ ከምኡ ንስኻትኩም ግን በሐሳብኩም ተታሊልኩም ካብት ንክርስቶስ ዘለኩም ቅንዑን ጽኑን ፍቅሪ ከይትርሑ ፈርሐለሁ አማን ክርስቶስ ዝነበረ ሰብ ብሞተይውን بسجايون إجابير كخبر يزبل إسكع سماعتنت وشتول والسنة أكل بزيتكم قالات بزيتكم متلال خم هيوان داقم تتالل تلو لي مستوى عليه أجاننت قبل جورو حدا مستوى علينا يوستيه سب إنسساي هوني مستوى عليه الدم هواني المثالية ترينا يوم عم مصحف كفالة
شوعة عامتي حدا ورحي عسرت شوعة معلتي تقمت له خفاء لبهال نجر أو جنة يرخو إذا كستوعل نيروهم إتي أبلس كي تولعوا أو جنة زاف كل جن بلعي لسلطان لها الناس كأخذ لجد نجر هيك ورلنا تخزي أملاك تخون يخمل لنا للجن مني ويلهم كم مزازنو كستنتنو نيروهم نجر جن تايخينهم تتالي لهم مستوى علم سلل وسدهم مالتيو سلازي قدس باولوس تايبل سيطان حمتي بتمن حديرو لهوان لسحتا الخالقتون قدس ميكائيل لا مساله قدس جبريل لا مساله ناي قدسان صادقان ملكع لحازه ابدق سوا سلازغلص او قصر 14 تنختلنا اسمها الله حساويان غبرت امصا الليتميين ويتميسل حواريات كريستوس وزني اكل انكرو اسم لليو سيطان يتمثل كما ملائكه برهان وزني يكون ابي للميت يتمثل ملائكتيو كما ملائكه صدق ودحاريتهم كما مغبارهم تاي مالتيو خمزياتهم زبالو نمعلتهم ناي كريستوس حواريات خمز خونو امثيلهم بمطبار زسرحو حسوت حواريات ايوم سيطان كو باعلو ناي برهان ملائك يمثل يمو ازي ايغرمن يو سيطان كو باعلو ناي برهان ملائك يمثل يمو ازي ايغرمن حد حساوي متالل منافق لهاله حواريا مسيل تمص زنق يخونه مخنياتو سيطان باعلو سحوت فطرت لهاله قدوس ميكائيل قدوس جبريل مسيلو سلازمص كغرمنا يولي نجر جن تايجن كنستوعلنينا بتاستمهرنا يا هايمانوت كنصنع استمهرنا يا هايمانوت سيطان ملائك مسيل خمز مص حواريات كيخون حواريات مسيلم خمز مصو ناي صدق سبا زيخون ناي صدقي معت مخرت مسيلم زمصو بزحات حسوت نويات بفلا ياو غزينا بزحات خمز العل بتنيت ملك تنغيرو سلازلو مستوعال يدلينا ازي سيطان كوا بعلو ناي برهان ملائك مسيلو ايوما تبلتلو من تايبوتا تملت ادمي هواني زي اون بدغامي اكسيماروس ينغرنا ادمي هواني كاف جنت مستباررو اصبلس بليعم ارقانا مسوصو سناي زبحال زلو اوزي اغره منغد انت طالب سناي اوكي تبلتلس حدا سا زوم عات لتقمو حشيش لتقمو انا لقربهم ساعات لمتا يخم تقمو تولم تلخص ايمرو سلازنقاقح تابع اصبلس لوعلون كو ولا كاب جنة تبارم بي صبغ نجر كوف ليتاتهم يالولنا جيجا ايو صبغ يحماق يلبها لله صبغ مالت قد مسحتات النور وهيوتي صبغ لبها لله خالي لفلطاتهم صبغ يلي صبلس حماق زبها زله دما دحر صبلس مبلعهم لقاطمهم كرتت لقاطمهم ورديتي بي بصوات صبغ نجر تزفلت صوات نامان لبلهو تتخنو اواغي عطالي ملصانا نيران ساتن ينقصلا مسل المغبا سلازي بقصلي لبنا لودسه بنفسه ابيلو እግዚአብሔር መንፈሳዊ ህይወት ስለዛ አደለ ለባዊ መስተውዓል ስለዝኾነን በይ ጸዋስ ስለልተጠቀመ ይኾነ እሰይ መስተውዓል ይዝኸውን እዚውን ከነስተውዕሎ በማለትየ ስለዚ እስመለሊሁ ሰይጣን እንኳ ባዕሉሲ ናይ ብርሃን መልአክ ይመስል ትልተሎ አዳሚ ሄዋኒ እግዚአብሔር በዲሎም ካብ ገነት ተባሪሮም እዮም تخادينهم ملنورو تراخدان ينوري هم تنحنا نخدنا لنا كاب توتل تسرحه كاب قصلا مسل تسرحه يخوني لبس برهان يوم لخدنا يرم او جنت لهاللي نجر جن تزازو مستحاسو نهيوت بعالنا يزخون اغزابير قالو كخبر جدن سلازخون حقون سلازاروم قالو سلازي امنو كاب جنت تباريرم طرح زوانمون وصيوم ازي مسخونه تايغيرم يولنا لا اكسيماروس منلستلخو عبد بر قدوس لا صلي لها ليسي እግዚአብሔር ዘአክል ጎይታ ገነት ዘአክል ቦታ ሲኢነይሉ አብልዕል ሄዋን አዳም ተቆጥዮ ነይሩ ነገር ግን ና እግዚአብሔር መልአክ መጽዩ ላ ጸለይ ረኺዎ ታይኻ ትገብር ለለ ኃይል ወሲ ይጽልይ ያለ ኃይሉ ጸሎቱ ለመስተቀይም ልብል ለመጀመሪያ ጊዜ ለተነገራው ና ይቅመኛ ሰብ ጸሎት አብ ቅድም እግዚአብሔር ቅቡልነት ይውልይ መስበይትኻ ከይተዓረqa ጸሎትኻ ቅድም እግዚአብሔር ስለዘይ አርግ ተዓረቃ ይልዎ ታሪኩ ለምሕጻር ኸይዱ ተዓሪqዋ እሳውን በዲለ ኢላ መስባያ ተዓሪቃ ድሕር ጊዜ ግን እግዚአብሔር ሐምቲ ትእዛዙ ጥሒስና ዝፈረደልና خذ دما እግዚአብሔር سواء آتينا أب بحر آتينا تسألينا يمحرنا ده يخونيلاس حساب قريبا لآدم يلبل تاريخ خذي بزمل كعزي تسمع ميو 4 معلتي 4 معلت سواء آتيما بلا 4 حد يجن كوسويا تقالهم تسمع مو آدم يواني
خزي سوايتنا أتيتلنا ما يزولتن حسابتلنا عن منفسها وأكدنا بعلنا إنك نأكد لنا خالي قبل رئيس هوتنا نحنا لأكدنا خالي للزنا خالي كون يقولي زي كاو جزابير يخوني قدامي هواني 4 معلتي صيمم أما بلا 4 حدي معلت كوسي يقدم 35 معلت مسجورجن يا هم تا قدوس باولوس نغرنا لنا برهان ملاك مسيلو قدوس جبريل مسيلو مسيوم እግዚአብሔር እንኳን 35 معلت لمين خمو حدا معلتون بطبعت لمين خايه يسمعي ስለዚህ ላብ ጥንታው ቦታኻ ላብ ገነት ክምልሰካ መጽየን ይخيل ወላ ለአዳም ማን ይخصخات ሁለተልና እግዚአብሔር መልአክ ይል ናፍጥር ቃል ሰሚዐ አይወጽይል አዳም አውዚውን ሔዋን ግን ቃትር ለይቲ ኣብ ባሕር ኮይን ከምጽላይ ሞ ናእስያ ክፍል ዓለም እስራኤል ማለት ሃም ዓድና ይኾነ ሃም ኢትዮጵያ ወይ ሃም ትግራይ ይኾነ በረድ ኣለዎ ዘሕል ኣለዎ መውልዕልዩ ኣውሽት ባሕር ኮይን ከምጽላይ ብጣዕሚ የስካሕክሕ ብመንፈስ ተሓስወት ኣለኻ ተሸጊራ ስለልነር እግዚአብሔር ተምሕርና ኮጽንየኒ ኢላ ሓዲጋት ተወጽያ ኣይትፈለይ ይልዎ ስለልነር ታሪክ ልምቁጣብ ታሪክ ስለልቆረጽናዮ ካብ ሔዋን ተፈሊኻይ ትድሕኒ ስለለ አዳም ለሔዋን ላ ተኸተለ ሔዋን ድማ ለዲያብሎስ ላ ተኸተለ ተወጽያ ይለና ታልደለናያ ከእስከለለ ታሪክ ይኾነሲ ናይ ብርሃን መልአክ መሲሉ ለደቅ ሰባት ከምዘስሕት ካፍታ ባሕር ለውጾም ናይ ብርሃን መልአክ መሲሉ እዩ እዚውን ቅዱስ ጳውሎስ ባዕሉ ሰይጣኑ ና ብርሃን መልአክ ስለልመስል ተምናቱ ተላእኽቱን ሐዋርያት ጽድቅ ተመሰል ዘገርመ ይኾነን ዝብለናላ እዚ ተሐሰብ ብምግባር ማለት እዩ ለአባ አንጦንስ ለአባ መቃርስውን በተመሳሳሊ ቅዱስ ሚካኤል የቅዱስ ገብርኤል ለኻልት አቦታትና ለበቁ አቦታት ቅዱስ ሚካኤል ቅዱስ ገብርኤል ኻልኦት መላእክት ላመሰለ ይኸይድ ነይሩ ነገር ግን አነ ቅዱስ ሚካኤል አነ ቅዱስ ገብርኤል ለኻ ተላኢኸ መጽየ ትብሎም ተሎ ታይልዎ ነይሮም አይ ሰቢኻ ተጋጊኻ ትኸውን አነ እግዚአብሔር መልአኩ ሊኡ ከነጋግረንሲ ለበቃዕ ሰብ ይኹንኺ በማለት በትሕትና ይሸንፍዎ ነይሮም ሓደ የዋህ ድማ እንኳን ብራእይ መልአክ ተገሊጽሉስ ጽብቕት ሕልምካ ተሓሊሙ ዋይ የዋህ ለዳ ኹንኺ መቸም እግዚአብሔር ለአይ ኢሉ ወዲያው ሃም ሔዋን ተስፋኡ ይልምልም ሕጉስ ይኸውን በዚያ መልክዕ ድማ ብራእይ መልክዕ የታለሎ ሐሰተኛ ብዝኾነ ራእይ ይሽውዶ እዚ ተሐሳብ ምግባር ሁላትና ብንርእዮ ራእይ ብለጋጥመና ለይን ፈልጠ ነገር ተለይልና ነገራት ክንአምን ተለይልና ክንሽወድ አግባብ ከም ዘይኾነ የርኢ ማለት እዩ እዚ በሃምዚ መልክዕ ዘጋገዮም ለአዳም ሔዋን መን እዩ ትንብልተለና ኣብ ራእይ ዮሐንስ ምዕራፍ 12 ቁጽር 7 በግልጽ ገይሩ ዮሐንስ ወንጌላዊ የርእየና ወወድቀ ውስተ ምድር ውእቱ አርዌ አቢ ወአርዌሰ አቢ ውእቱ ቀዲሙ ዘአሳቶ ለኩሉ ዓለም ዘስሙ ሰይጣን ወወድቀ ውስተ ምድር ወመላእክቱኒ ወድቁ ምስሌው ውስተ ምድር ራእይ ዮሐንስ ምዕራፍ 12 ቁጽር 19 እትን ኩሉ ዓለም ዘስሕታ ዓብይ ገበል ተደርበየ ንሱ እቲ ሰይጣን ዝበሃል ናይ ጥንት ተመን እዩ ናይ ጥንት ተመን ዝብለሎ አዳም ሔዋን ካብ ገነት ዘውጾም መን እዩ ተመን እዩ ተመን ውለለለና መን እዩ ዲያብሎስ እዩ ኣብ ስጋ ተመን ተሓቢኡ ስለዝሰርሐ ተመን ይበሃል بخالي بولدنا ترجم دما تمن زبل زلس تمن بمرزو سب خمس جود دياولس دما بجورو بتنقلو دك ساز الناس حتى كدوسان ناودق سلازنبر تمن ولا مالتيو سلازي يوحنس وانجيلاوي اتي سيطان زبحال نايت انت تمن ايو نام مدري تدبره ملائكتون تاي خوينه مسو تدربي ويبلنا مجمريا بوتاو اب ايور ينيرو لا عالم ملائكت تنختلنا ملائكت نولم بنجد 100 يوم بحلوق 10 يوم عالم ملائكت نولن 3 ايام ايور راما ايرر ابزن 3 عالم ملائكت قدوسان ملائكت ينورو كافتن 3 حنت طرح نصيلنا نرئي لهم انت مالتي ايور 4 تخفال اللوا ابلعلي 4 تخفال بلعلا يللو اغازتي بحالو حلقمون ساتنايل نيرو قد مسحتاتو ساتنايل يبال دحر سحتت دما سيطان ديابلوس غانين لالنا نصوعو لودق ملائك رخص منفس لزخونه بخلأي درجه للو شرويل يوم سلساي درجه للو سرافيل ابرعاي خفال اب ايور للو هايلات نولم نا قدوس ميكائيل نجد مالتيو ناي هايلات حلقه قدوس ميكائيل اوزي نيرو سيطان ويدما ساتنايل ነገር ግን ድሕር ስሕተት
نا دياولوس احتد كيخونسي سيطان وي اغاننت اب دق سبات لبصحو شجرينا نتنتن للنا خما يودي يقول وعلو خالي رسول خاله وي ادلايت خوينو بغزيو اب قصالي خال اي خفال نغلصينا وانا دلينا ياللنا غن اتل ودقه منفس منافست نولم رخصات منافس لودقو ملائكت ايو لودقو ملائكت دما خمز فرس يا كهن المثالي زفرس دياقون زفرس قشي ታቀለም ይፈልጣይ ለቅድስና ግን አይጥቀመላይ ለቅድስና ማለት ታማለተ ለግል ጸሎት ይጥቀመልይ ይሆናይ በመሰረት አብ ኃጢአት ዓለም ለሎ እግዚአብሔር የለሽ ለኾነ ሃም ዲያብሎስ በጣም ለጸና አብ ጸሎቱን ለጽመድ ይሆናይ خمس فرሰ ለለሁ እንታ የደልየ ለምሳሌ ተንፈልጠን ቀለም አይምሮ አለዋ ለምጥማቅ ለምብራ ካህን ኮይን ክባረ ካህን ኮይን ከጽመ ካህን ኮይኑ ሰባት ክናዘዝ ግን አይካአሊ ሰይጣኑን ትልተውሃው እና ተፈጥሮ ፍልጠት አይተወሰደይ ነገር ግን ለምታይ ልጥቀመሉ ለخفአት خاز መልአክዩ ይፈልጥዩ ነገር ግን ይፈልጥ እንትልተና ፍልጠቱ ለምታይ ይጥቀመ ለምግጋይ ደቅ ሰባት ለምስንኻል ቅዱሳን ለሞዳ ቅዱሳን ለመخሳስ ደቅ ሰባት ለምሕማም ዕድል ሰባት ለመብልሻ ይጥቀመሉ በዝመልክዕ እዚ ትልተደብረ መልአክት በይነ ይኾነ ይተደብሪዩ ام اكسيماروس اغالالصا خزون بتنتان يلغلصو اكسيماروس ስለዝኾነ የላ اكسيماروس ለምለስ ለለኹ መጀመሪያ ቅዱሳን መላእክት አብ ሰለስተ እዮም ተመቂሎም ገሊኦም እዚ ናማን ፈጣሪ ኢሎም ስለላመን ሙስኡ ወሪዶም ይብለና ገሊኦም ድማ ክኸውን ይኽእል ከይኸውን ይኽእል ኢሎም ገሊኦም ግን ቅዱስ ሚካኤል ቅዱስ ገብርኤል ለሐዝዎም ተዋጊኦም ሞይል አብ ራእይ ዮሐንስ ምዕራፍ 12 ቁጥር 7 ተኸይድና ኸዚ ኣብ ሰማይ حيال وجه خمس تخايده تواجيهم دما كاب سماي خمسة وردوه يرئينا مالتي خذي ناتاتم وجه هامي تواجيهم معز تواجيهم هندجزي تواجيهم رسول خاله ناروع سنفترة تريناس لحد ساعات لوسدي بو يلزل لهم بي لي فلتنا يمالتي خوني بزملك عزي لما عند حزنا ياللنا جن تلت دبريه بقدسان ملائكه تسعره سيطان تايسرح قزن احنا نحمن حمام كاب سيطاني هم بيت كريستيان نستمرو نحنا نموت انتي ناموتنا مصاصا تايتيلناس بدياولس قناعتي مصيو سب لموت يتفطره ام مصحفه طبب معراف حدا قصري 12 እስከ 17 ተሪናሲ اسم እግዚአብሔር ይገብረ ሞተ اسم ገብረ ፍጥረተ ለሃልዎ ወይ ይድሙ ሃጉሎም ለህያዋን እግዚአብሔር ሞት ልባል አይፈጠረይ ናቶም በህይወት ክነውር ለፈጠሮም ፍጥረታት ሞትውን ደሰይው ላይ ወይ ታምጹ ስራዌ በግብረ ደውይኩም ብናይድኩም ስራሕቲ ንቅለት ጥፍአት አይተምጹ ይብል ወረሲአን ሰብጸው ወበቃለም ወአርካ አምሰልዎ ሕጉል ረስዑ አዳም ሄዋኒ ካልኦትናቶም ተከተልቱን ሰባት ግን ታይ ኮይኖም ያው ልትሞት ጸዊዖሞ عارك ما مخرتون غيرهم ما يبل أما صحفة بدقامي معرف خلته قصري 24 تخيدنا دما تايبل وبقنا تدياولس مساموت لدك ساعات موت المسألة اسبلس بليعو موت كنخون لغيرنا دياولسيو دياولس دما سلازقن ايو ببحريو بزحات ساعات قن الى شجره من هندي دياولس قنا اجن يلي نات منفس تحضرهم تلو ساعاتون قنات يغونو بقن مخنياتون يقاتاتلو كاب قايليات جمرتا مترينايا አዳም ሔዋን ደቆም እዮም አዳም ቃየል ወደ አዳሚዩ አቤል ወደ አዳሚዩ አቦይን ነይውን ለፈለይ ይሆኒ ነገር ግን ቃየል አብልዕሊ አቤል ትልዓል ተሎ ታይ ኮይኑ ተይልና ስለልቀና እዩ በሉዲ በአቅለ ማይ ምክንያት እዚ ቅና እዚ ግን ናዕሎም ይሆነይ ና ሰይጣን መንፈስ ይዋሃዶም ሰዋትሞ ለወድኖም ከይተረፈ በቅንአት ምክንያት ይቀትሉ በፍላያው ጊዜና ከመናእሰይ አመላ ዓለም ለለኹም ሰዓብት እምነት ኦርቶዶክስ ተዋሕዶ ቤተ ክርስቲያን حدرا كوللدلي لي حلف نجر يلي لي فتح شجرون يلي بذات مفتاح تقراريخا تخيلخا مجمرة بعلخا مستي فعل فتر خل أكل ترى داديخا نجرات مفتاح تزاي خوينون سكرؤينا يلخا لمحازخا مردع بمحازة لأبي تخينون لما رحت هيمانة تقراريخا مسئجلي تسمع معنا يلخا مردع لها اللي تحب تعمل تفوتيا أمينخا بموت مفنه تبتعمل تفوتي عركها بلا يربح نجر سب خم إنسان لا ترى بلا يتكم تقجر أوزي أتولي تبهال قلل لهالليت نجر سأنت قست مقبار سبات بقنا مخنيات منفس إجزابير لا رحقهم منفس سيطان لغارهم حاول قتله
سويتون سوء لقتلت سوء سويت لقتلت بيتسب بصح شجر لا بس حنري زينا من منفسيت الناس منفس سيطانيه عب سب طرح كو يخونه سبات منفسهم كوك تسفؤهم كصلمت نعدامي هواني ترينا يخزكو اغاغيوم الصوم محرت እግዚአብሔር ለአምኑ ተስፋ ላይ ቆርጡ ስለነርም ተስፋ ቆሪጾም ዓርሶም ከጥፉ ይደሊ ነይር ሰይጣን ቁጥር ሓደ ዝሙት ፈጺምና قتلت نفس ፈጺምና ስርቆት ሰሪቅና ተፋላለይ ኃጢያት ሰሪሕና ትምሪት አለ ሰይጣን ብዙሕ ተስፋ ይቆርጺ ብዙሕውን አይሕጎሲ ሰይጣን ቁጥር ሓደ ለሐጉሰ ነገር ከም ቤተ ክርስቲያን አስተምሮ ተሪና ሰብ ተስፋ ተቆርጸለ በጣም ይሕጎስ ሰብ ተስፋ ተቆርጽ ታይኸውን ሁሉ ነገሩ ይጽልምቶ ስለዚህ መጀመሪያ ተስፋና ክጽልምት ይልጸር ካፍቶም ዲያብሎስ ለሰረሖም ሓደ ተስፋ ምጽልማት እዩ ተስፋ ለምጽልማት ድማ ታይገብር ሕሸት ምሕሻይ ታብጣዕሚ ልትፈቲ አሚን ኻስ hamziko ያሳይሉ ለለ ወሬ የምጽ ትብጣዕሚ ልትፈቲ አሚናስ ክትጣራጠሮ ብሕሸት ተስፋ ክጽልምት ፈጠራ ወግዕ የምጽ እዚ ድማ ካብ ጥንት ጀሚሩ ከዚ አዳም ሔዋኒ ታይገይርዎም ለሎ ምስቲ ብጣዕሚ ልፈቲዎ ፈጣሪዮም ብሕሸት ያባይስዎም ለሎ እግዚአብሔር እጸበለስ ተበልዕኹም ክትሞቱ ኢኹም ይልዎም ዲያብሎስ ድማ እጸበለስ ተበልዕኹም ጽቡቕ ይሰናይ ትፈልጡ ኢኹም ይልዎም በግዚያው ተጋሂዱ እዩ እጸበለስ ምበልዑታይ ኮይና ሁላትና ስለንፈልጦ እንዲያም አውዚ እግረ መንገዳይ በአዳም ሔዋኒ ላይ ማረር በአዳም ሔዋኒ ላይ ሐዝን ሰብ የለይ ሓንቲ ምሳሌ ትዝትብለኒ ሓደ ሓረስታይ ሲኹል ግዜ ተሐርስተሉ ታይላ ላይ ይባል አዳም ሔዋኒ እግዚአብሔር የጥፎም ላለ ሁሉ ግዜ ይረግሞም ሓደ ሃፍታም ግን ቡክ ሓልፍ ከሎ ሁሉ ግዜ ይሰምዖሞ ታዮም ገይሮም ኻይልዎ ስኻማ ታይ ሁሉ ተማሊ ኢልኻ ታይ ኸፊካስ አነ የከርተትሉ ለለኹም በይልዎ አስታፍታውን ተሰሚዕዎ ወላዲ ኸላረገም ኻካብ ክትነብር ሽግር የውሊ ትናተይ ሃፍቲ ለአኹም ክወኩም ስኹም ድማ አፍትናተይ ሃፍቲ ነወሪሉስ ኣብ ጥርሙዝ ሓንቲ ቢምቢ ወይ ትንንያ አቲው ኸዲኑ እዚኣ ጥርሐሉለን ኣብ ገዛና ለለቡ ሙሉ ሐምድልያትኩም ተጠቀሙ ኢልዎም لتعذب تلأكل ورح الأكل حديقهم جاي شوي بالتاريخ حديقهم مسجشة جن توسنا جزية ناسومن نا حمشت معلتي أربعة معلتي صبوا دسيلوا أما عندي همزينا كنبري لهم حجسات خينهم أو جزء للو بملو مبلع مستاي مخدان تلدلي والتمال أنا جر كله متقام جميرهم الحر حمشت معلتي كنت هاي جميرهم يولنا التاريخ السب زي الأكل فوقي وزي الأكل نورة تاركيه زي أجن كيتري واكيد تنكفوال ولا الناس من قال بس ساده في ما تدخل ما تجمع وجزينا سو نجدو تحلف له تلو سو سريح تغير تلو إجزاهير باريخ له سعيرو تغيروا كهون استحون رخيو إنانويل لا تنك ولا أي مرة ناس للزنبل لهفت مياني هو بحد جزيل غير يعني سلنويل أتحساس وانا أي تعويد خنتنا إجزاهير يا ندي ويابل ቅዱስ መጽሐፋም ይለና ሃፍታም ለገብር እግዚአብሔር ድኽነት ለይውን እግዚአብሔር ሰብ ተሰሪሕ ይቀየሪ ተዘይ ሰሪሕውን ድኽነት ከም ዝወሃደ ፍሉጥ እዩ መሰረት እግዚአብሔር እዩ ፍልፍል ሃፍቲ እግዚአብሔር እዩ ድኽነት በባህሪው ንጹህ ኮይን ኻድኻ ኃጢያት ማለት ይኾነ ስለዚ መንፈሱ ላብኻል ይልተቀየረ ሰብ ግን همزيان هو الهفتميان هو البال مسمن فسأجن مستنقلا سلتحز يمسله خزم ساز يومون لو تنقلا لزنبلي تاريكم تمرئة لنا زي أحفتي ما تكيت خاني لهم ما بك خفتنا دن رأيي لهم خفت بالوقت اللوجن تعط أنت أوشت النار بريرة وزي خيدا الحروار حمص يزولادي إذا حفتم حميلهم أي صبونا يرو أي جن متشم سوخينو يا بك بجره ناسي خزي على ولا حشوتي بجره يغنتي بعلام أيا بقى لهفت مكاتاينا تللوكاس حق موصنيرو بقى بغره ناس همزي لا طرمز همزي خوينا تسيراتنا يلمو همزي عيلا يا ادم ሔዋኒ ውን ተሰወረተም خدو ይሉት መልሱ አባሪሩም ይሉ خزي نا مجمريا همتي بلبمي يغبرخ ملبمي يخلق خل بالين بادم ሔዋኒ كان بالعل حتى سرهم ማለት ይሆነ ساتم حنت حتيات يوم سرهم حدنا تا عينت حتيات نغبر اب حشت نقات دينا أو قال كدانا أمونات دينا أبيت أمنتنا خمت بيت كريستيان تدلي نقل دينا همين هنا يلخا عرس خمفتاش يدلينا لافتارك تنملس لنا سيطان أو يوحنس وانجيل معراف شمنته قصرية 44 وسوهي نب حسته امزياه ينب اسمه حساوي وأتو أو على حسد نسخاتكم كابتي أبخاتكم دياولوس إخوم دليتي أبخاتكم كتجورو إخومون التدليو زلهم نسو كم مجمرتا قتال نفس إيو
حقي أو سلازيلا بحقي أي سنن تاوان الناس دلخوا حقي أو سلازيلا بحق أي سنن قص حشاون ولا سبس هم عينتيو حد يتاي مسلس حشاو لبهالس فصيم حق لي الناجر المسلي وهني حقي الناجر يحساوي اندياو لمتاتاتوي هلينا خاص كعتو حق لامصي لوج نجر جن مسامن خايو ناتو مسغركا جن بحق اي صنعي مخنياتهم حقنيا سلازي خونه حقنيا زويو بحق لصنع بي حساو سب لكتامنو هليناخا لكتو مجمري حق يمصي بحق جن اي صنع زي ادما نادياولس منفسيا حقي كاو سلازيل أو سلازيلسي بحق أي صنعن حساوي أب حسات ون سلازخنا حسات كزارب كله كبعل يز الزارب قص قالي سمعي تي حقي تي لسمع حقي مأتوي تكمو كاونا علي يسخلو دياولوس جن سمع راح يكون يفتر أمتي بنقد عالم مكاففلتي نقد للو نحشت مكاففل من تيلنا سيطاني منفس سيطان توهذا سودما حشت كفافل فطر ربي له أو جزينا بتعامل حزنني بزحات حسوتي خفلهم حشيهم فتيرهم سلسلة لسلمه تلسل وسب كسلم ولا منتان بل صحيف خاص حاحف قال اجل يسلم الناتيل لخفل اللمسات نيو بحشت النورو ازيوم سب مواتايو زي العالم لنبر سب يلي سلازي منفس اغانت كافتهم قصر حادل سرحوم سرحت تاينا نري لنا قنااتيوم حسوت ايوم تحسيت لو دما كبعلهم يوم سلازي براي ملكع يهون افتن ريل لنا محراو مدي استفاله بلكالق اكات بالتلو تجددسي انينا حق ده يخون لنا كنا رغاغص لا تجب واي حمزي ده خوين إلنا بتوريه للدناغز بتوريه للربش بتوريه لهو وحد سي يخوني خم كريستيان تايار اسنا نيرا بستستمهاركم هايمانوت صنعوا وصفات لك